علمہ البیان۔ سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون۔ اساں نوکر پنجاں بحراں دے۔ اساں نوکر پنجاں بحراں دے، ساکوں قطعاً نہ کوئی زوال اے۔ اساں نوکر، شاہ صاحب مہربانی، تہاݙے آوݨ دا بڑا شکریہ۔ اساں نوکر پنجاں بحراں دے، ساکوں قطعاً نہ کوئی زوال اے۔ میں تریجھی دفعہ وت پیا پڑھداں، اساں نوکر پنجاں بحراں دے، ساکوں قطعاً نہ کوئی زوال اے، ساݙے اتے راضی شیر خدا تے راضی آمنہ دا لال اے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ جی، سبحان اللہ۔ ساݙے اتے راضی آمنہ دا لال اے، اساں بغداد شریف دے پینے ہیں۔ ساݙا غوث وݙا لجپال اے، ساݙی تک نہیں پوندی ایں دنیا تے، ساݙا رکھوالا آپ ذوالجلال اے۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ ابوبکر همچو کعبه، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ نہ تہاݙی ہمسری، نہ تہاݙی برابری، یا رسول ہاشمی بلغ العلیٰ بکمالہ۔ آپ ہو امی لقب، دنیا بݨی تہاݙے سبب، خدا سکھاوے خود ادب، کشف الدجیٰ بجمالہ۔ کیا عرب ہے کیا عجم، رب کعبہ دی قسم، نبوت ہے سئیں تے ختم، حسنت جمیع خصالہ۔ حور و ملائک تہاݙے غلام، رسول کرن احترام، اساں وی پڑھوں سوہݨے تے سلام، صلوا علیہ وآلہ۔ محبت نال چا پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ اللہم صل علیٰ سیدنا و سندنا و مأوانا و ملجانا محمد و بارک و سلم و سلموا تسلیما کثیرا کثیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپݨے ساتھیاں دے نال مکے وچوں کربلا آلے پاسے ویندے پئے۔ میرا خیال ہے میں ہݨ اے نہ آکھاں بھئی تہاݙی توجہ ہے، بلکہ توجہ ہے۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ خلافت! پنج نعرے، پنجتنی سوا لکھ نعرۂ حیدری! اپݨے رفقائے کار نال سیدنا امام عالی مقام کربلا دو ویندے پئے۔ آپ دا گزر ہک وستی کنے تھیا، جیڑھی وستی وچ نبی نبی کرݨ والے رہندے ہن۔ او وستی دا ناں ہا حاران۔ کیا ناں ہا؟ ہک دفعہ کوشش کرو، ٻولو، کیا ناں ہا؟ حاران دے لوگیں کوں پتہ لڳیا بھئی نبی دا نواسہ، دین دا اثاثہ، حق دا شناسہ ساݙی وستی کنے گزردا پئے، کیوں نہ اساں اوں لجپال دا دیدار کروں۔ او ڳالھ اوں زمانے کوئی کمیونیکیشن the ہا نہیں، بھئی سینے بہ سینہ خبر ملدی ہئی، ݙو ݙیہاڑاں پہلے انہیں کوں پتہ لڳ ڳیا۔ او تقریباً 1500 افراد تے مشتمل بندے اوں جا تے آ ڳئے جتھوں علی دے پتر گزرنا ہا۔ کوئی کیڑھی شے گھن کے آ ڳئے، کوئی کیڑھی شے۔ کہیں آکھے میں فلاݨے بیمار کوں گھدی وینداں، سید اے، پھوکا ݙیسی، ٹھیک تھی ویسی۔ کہیں آکھے اوندے نال سݨے سے علی اکبر پیا آندے، اساں اوندا حسن ݙیکھسوں۔ کہیں آکھے غازی عباس پیا آندے، اساں اوندا جلال ݙیکھسوں۔ کہیں آکھے پیر قاسم پیا آندے، جیندی شکل علی مولا نال ملدی، اساں اوندا دیدار کریسوں۔ اور ہک خاندان ہک ایسے بندے کوں گھن آئے جیڑھا ہر ویلے نشے وچ رہندا ہا۔ کتھے چ رہندا ہا؟ نشے وچ رہندا ہا، اوکوں وی گھن ڳیا۔ ہݨ سارے انتظار کھڑے کریندن تے اچانک حضرت امام حسین پاک دا قافلہ آئے۔ جیلے قافلہ آئے نا، حضور دے نوکرو، انہاں ݙٹھے، کہیں اکبر کوں ݙٹھے تاں انہیں کوں سوہݨا نبی یاد آ ڳئے کہ علی اکبر او جوان ہے جیندی شکل میݙے سوہݨے نبی نال ملدی ہے۔ اچھا، اے وی تہاکوں میں ݙس ݙیواں، میݙا 23 سال دا تجربہ ہے۔ کئی بندے ایسے وی ہن جنہیں کوں ملائی نہیں پچدی۔ ایسے بندے ہن۔ کئی ایسے بندے وی ہن جنہیں کوں مکھݨ نہیں پچدا۔ کئی ایسے بندے وی ہن جنہیں کوں کھیر نہیں پچدا۔ تے کئی ایسے وی ہن جنہیں کوں شبیر نہیں پچدا۔ میں سر، میرا تجربہ ہے۔ کئی ایسے ہن جنہیں کوں شبیر نہیں پچدا۔ یاد رکھائے، جنہیں کوں نہیں پچدا نا، تہاکوں پچاوݨا پوسی اگر جنت گھندے۔ تہاکوں ہی مسجد دا متولی مسیت وچ لت نہ رکھݨ ݙیوے۔ اے جیڑھا مسجد دا متولی ہے، او اتنا طاقتور ہے تے حسین جنت دا متولی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اتنا پیارا ہے حسین اللہ کوں تے اللہ پاک تاں تہاݙی میݙی عشاء دی نماز ہی قبول نہیں کریندا جے توڑی تساں نبی دی آل تے درود نہ پڑھو۔ تے ول تیݙی تقریر کتھاں قبول تھیسی، تیݙی اے ݙاڑھی مبارک، تیݙے متھے دا محراب کتھاں قبول تھیسی؟ یاد رکھیں، جیویں موبائل واسطے سم ضروری ہے، ایویں عبادت واسطے نبی دی آل دی مودت ضروری ہے۔ باقی کوئی بھولے نہیں سے، اساں صحابہ کرام دے وی نوکر ہیں، اساں صدیق اکبر دے وی نوکر ہیں، اوندی آل اولاد دے وی نوکر ہیں، فاروق اعظم دے وی نوکر ہیں، ذی النورین دے وی نوکر ہیں، سارے صحابہ دے نوکر ہیں۔ ہر صحابی نبی۔ کیا بات ہے، ہتھ چا کے آکھو نا، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ اے تیݙے پیر دے سارے مرید جنتی تھی سڳدن تے سراج منیر دے صحابی جنتی نہیں تھی سڳدے؟ جنہیں کوں اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ خطاب ݙیندے۔ میݙے ذمے کیونکہ موضوع ایسا ہے تاں بالکل اپسیٹ تھیوݨ دی ضرورت نہیں، خوش تھیوݨ دی ضرورت ہے۔ حسین لجپال دے انتظار اچ کھڑن تے میݙا حسین آ ڳئے۔ ذیشان، میں ٹھیک بیٹھا پڑھدا؟ توں ہݨے نال آکھسیں ٹھیک، ول میں تقریر تھوڑی ذرا گھٹ کریساں، توں حالی کبڑی۔ سر مہربانی سائیں، اللہ تہاݙی حیاتی کرے سائیں۔ میݙے لجپال، آمین تاں آکھو چا۔ کہیں دے تھاݨے وچ لڳدن، کہیں دے نبی دے لنگر خانے وچ لڳدن۔ ٹھیک ہے نا جی؟ کہیں دے فساد وچ لڳدن۔ ابراہیمی وچوں پیدا فرمایا۔ حمد ہے اوں اللہ دی جئیں ساݙے نانے کوں نبیاں دا سردار بݨایا۔ باقی حران آلے ہو، میکوں سنڄاݨو۔ اگر نوے سنڄاݨیا تاں میں ݙس ݙینا، جئیں نجاشی دے دربار اچ خطبہ ݙتا ہا، او جعفر طیار، میں حسین دا چاچا۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ ول حسین فرمیندے، میݙا چاچا جعفر طیار اے، تے جیڑھا احد میدان اچ شہادت دا جذبہ گھن کے سید الشہداء بݨے، او میݙا ݙاݙا امیر حمزہ ہا، تے میݙی جیڑھی نانی ہیوے، او ملکۃ العرب خدیجۃ الکبریٰ اے۔ تے ول میݙے نانے کوں تاں ڄاݨدے ہوسو، میݙا نانا خاتم النبیین اے، رسول اے تے صادق امین اے، بہتریناں دا بہترین اے۔ تے نالے اگر نوے پہچاݨیا تاں پہچاݨ گھنو، میں اوندا پتر ہاں، میں اوندا پتر ہاں۔ میں تریجھی دفعہ پیا آہداں، میکوں مزہ ہی بڑا آیا ٻیٹھے۔ حسین فرمیندے، میں اوندا پتر ہاں، میں اوندا پتر ہاں، جئیں سب توں پہلے میݙے نانے نال نماز پڑھی ہئی۔ میں اوندا پتر ہاں، جئیں دنیا وچ اکھ کھولی ہئی تاں سامݨے نانے محمد دا چہرہ ہا۔ میں اوں علی دا پتر ہاں، جیڑھا خندق دا وی فاتح ہا تے خیبر دا وی فاتح ہا۔ او حران والو، میں اوندا پتر ہاں، تہاکوں ہک تیر لڳ پووے، چیخݨ پئے ویندے وے۔ میں اوں علی دا پتر ہاں، جیندی گردن تے 70 خنجر لڳن تے او آہدا، فزت بربک۔ ہائے، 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 جیڑھے جنہاں چہرے تے نور آندا پئے، میں بڑا راضی ہاں، میں بڑا راضی ہاں۔ قصیدہ سݨاواں میں مولا علی دا، قصیدہ سݨاواں میں مولا۔ ہک، ݙو، ترائے، چار، میں تہاݙے منتاں نہیں کریندا۔ علی دا ذکر عبادت ہے۔ قصیدہ سݨاواں میں مولا علی دا۔ اچھا، اچھا، پڑھساں، گھبرا نہ، اللہ تیݙی حیاتی کرے، جھڑکی کڈھا ݙتی ہئی۔ قصیدہ سݨاواں۔ اے ݙیکھ گھنو دنیا پور والے، کتنا تقریر مشکل ہے۔ قصیدہ سݨاواں میں مولا علی دا۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، اللہ کرے تہاݙے ہتھ حسین بادشاہ خالی نہ ولاوے۔ قصیدہ سݨاواں۔ قاری صاحبا، توں ہی ٻول، میں تیݙی قرات تے صرف میں سبحان اللہ آکھ کے ٻئے تاں تیݙے کنے جان چھڑواؤں ہن۔ قصیدہ سݨاواں میں مولا علی دا۔ قصیدہ سݨاواں نبی نے کوں اٹھ دی قطار ݙتی ہاسی، تیکوں علی دا واسطہ ہے، ساݙے ذیشان دے بابے کوں صحت عطا کر چا۔ نبی نے کوں ݙیوے اٹھ دی قطار، نبی نے کوں ݙیوے اٹھ دی قطار۔ اخی ہے نبی دا او حیدر کرار، اخی ہے نبی دا او حیدر کرار۔ او ثانی کوئی نہیں، او ثانی کوئی نہیں، ایسے غنی دا۔ قصیدہ سݨاواں میں مولا علی دا۔ قصیدہ سݨاواں میں مولا علی دا۔ کیا مجمع ہے یار، کیا مجمع ہے۔ اللہ، اللہ اکبر۔ ایسے بندے ہوون ایمان نال ساݙے تھکاوٹاں ہی ڈھہہ ویندن۔ اڄ رستے وچ پی ٹی I والے جیڑھا ہے نا جی، او لڑ ڳئے میکوں، ترے جا تے دھرنا ݙتی کھڑے ہن۔ اے تاں آہدن نا پاکستان دا وݙا خطیب، انہاں دے جو اللہ، جو اللہ ساݙے کوں ڄاݨدے ہی نہیں سے۔ اور میں بڑی جان چھڑوا کے آیا، اللہ عزت رکھ گھدی ہے۔ تے اے شعر میں مدنی شاہ صاحبا کیویں پڑھاں، میں کیا آہدا پیاں، ذکر کرݨ جیندا ہے وی عبادت۔ سبحان اللہ۔ ذکر کرݨ جیندا او ہے وی عبادت، بقا با ولادت تے مسجد شہادت، او بقا با ولادت تے مسجد شہادت۔ او میں سڳ ہاں جعفر، او میں سڳ ہاں جعفر، علی دی ڳلی دا۔ ہتھ چا کے قصیدہ سݨاواں میں مولا علی دا۔ چٹی ٹوپی آلیا، توں ہتھ نہیں وی چیندا، میݙا خیال ہے تیں جنت کیویں حسین کنے گھنݨی ہے، اتھاں ہی ہتھ چاوݨا پوسی۔ او آکھسی میݙے پیو دے ذکر اچ نہ چیندا ہاویں، ہݨ ہتھ کیوں چینیں؟ قصیدہ سݨا میں مولا علی دا، قصیدہ سݨاواں میں مولا علی۔ فرمایا، حران والو، میں حسین ہاں۔ میں حسین ہاں۔ کہیں آکھے سئیں اولاد کائنی، دعا چا کرو، حسین ہتھ چاتے ٻیڑے پار تھی۔ کہیں آکھے سئیں منت لاؤ، منت لاؤ، ساݙے اتے مہربانی کرو، حسین ݙیندا ݙیندا ڳئے، نظر کرم فرمیندا ڳئے، انہاں دے ٻیڑے پار کریندا ڳئے۔ اے سلطان العارفین کافریں کوں ݙیکھے مسلماناں ماݨ بݨا ݙیندے، تے جݙݨ جنت دا سلطان ݙیکھے منظر کیا ہو۔ سبحان اللہ۔ حضور غلام حسن سواگ کروڑ لال حسن دا پیر کافریں کوں ݙیکھے تاں مسلمان چا بݨیندے، تے اے نوکریں دا نوکر اے، میں بتول دے پتر دی ڳالھ ٻیٹھا کرینداں۔ کرم نوازیاں کریندا ڳئے، کریندا ڳئے، کریندا ڳئے۔ او بندے جیڑھے نشئی کوں پکڑی کھڑے ہن، اوندے کنے تنگ ہن، نکو نک ہن۔ حسین کوں آہدن، سئیں، اے نشہ بڑا کریندے، تے تہاݙا اساں انتظار کریندے کھڑے ہاسے، کوئی ایندا علاج تاں کرو۔ حسین اپݨے گھوڑے توں لتھے، اوندے سامݨے آئے۔ اوندے سامݨے آئے، فرمیندے، یا عبدی، پتہ نہیں کتنا اثر ہا حسین دی زبان وچ۔ ٻہوں توجہ، ٻہوں توجہ، ٻہوں توجہ۔ فرمیندے، یا عبدی، انظر الی، ذرا میݙے پاسے ݙیکھ۔ اوں نشے وچ ایویں ݙٹھے، حسین ایویں متھے تے ہتھ رکھے جیویں میں پیر محبوب شاہ صاحب دے متھے تے ہتھ رکھݨ دی جسارت کیتی ہے۔ فرمیندن، میں دو ݙیکھ، میں نبی دا نواسا ہاں، اڄ دے بعد نشہ نہیں کرنا۔ مختصر ہا ڳالھ وچ۔ لفظ تاں ساݙے کنے ٻہوں ہن، مگر اثر کائنی۔ جیڑھا ڈاکٹر خود سگریٹ پیوے، او کیویں مریض کوں سمجھیسی؟ جیڑھا خود قبلہ منبر تے ٻاہوے تے کرپٹ ہووے، اوندی ڳالھ وچ کیا سچائی ہوسی؟ ڳالھ تاں ایہے جئی ہوندی اے، پتل بݨائی سونا بݨساں عملاں نال۔ ساݙے وچ پتل آلا کم اے، سونے آلا کائے نئیں۔ مدنی شاہ، تیݙے ݙاݙے دا کمال پتہ نئیں کیوں مولوی صاحبان نی سݨیندے۔ جیڑھے حسین ہکا ڳالھ کیتی اے، میں نبی دا نواسا ہاں، اڄ دے بعد نشہ نہ کریں۔ بس ایہا ڳالھ کیتی نے، اوں نعرہ مارے، اوں آکھیا، دنیا والو، پتہ نی بتول دے پتر دی ڳالھ میݙے ہاں وچ ٻہہ ڳئی اے، میں نشہ کائنا کریساں۔ جیلے نشہ نہ کرݨ دا اعلان کیتے سی، حسین سارے مجمع دو ݙٹھے، فرمیندے، اے تاں شراب دا نشہ کریندے، تساں جو پنج نشے کریندے وے، تساں ݙسو چھڑیسو کہ کائنا؟ ہائے ہائے ہائے۔ اوئے، اوں شراب دے نشے کوں تاں میں روکاں، تہاݙے وچ جو پنج نشے ہن، تہاکوں کون چھوڑواوے؟ انہاں آکھیا جی، اساں کوں کیڑھے نشے ہن؟ آپ نے فرمایا، تہاݙے وچوں کئی بندے ہن جنہیں کوں نشہ چڑھیا ہویا ہے، سکرۃ المال، مال دا نشہ ہے۔ مال دا۔ ساکوں وی ہے، ایم ڈی اے چوک میݙا، پنج دکاناں، لودھی چوک میݙا، بوسن روڈ میݙا، کار میݙی، اے وی تاں نشہ ہے، کوٹھی میݙی، فارچونر میݙی، ایوو فون میݙا، او مریں ککھ نی تیݙا، ٹردا ودیں تاں مٹی تے آئیں، مر ویساں تاں مٹی دے وچ ویسیں۔ کیا بات ہے تہاݙی، کیا بات ہے۔ سر کوئی ساݙا کائے نئیں، اے صرف اکھیں دے چسکے ہیوے، کھاندا ہر کوئی ݙیڈھ ݙو روٹیاں ہی اے۔ اللہ گواہ اے، کوئی پیزے کھا کے گزران کریندے، کوئی وصل نال روٹی کھا کے گزران کریندے، او کوئی قبلہ رمادہ وچ ونڄ کے کھاندے، کوئی قبلہ سویرے چاول چھولے نال ناشتہ چا کریندے۔ گزردی ہر دی پئی اے۔ حسین فرمیندے، او شراب دا نشہ کریندے تاں سارے پچھوں پئے ڳئے وے۔ تہاݙے وچوں کئی نشئی کھڑن جنہیں کوں مال دا نشہ اے، جنہیں دا ڈھڈ ہی نئیں بھریندا۔ 5 مرلے ہوون تاں 10 دا تقاضا کریندن، 10 ہوون تاں کنال دا تقاضا، کنال ہووے تاں وگھے دا تقاضا۔ اے تہاݙا ڈھڈ نئیں بھریندے، اے وی ہک نشہ ہی وے۔ اور رووݨ کھڑ ڳن۔ انہیں آکھے، علی دا پترا، پہلا نشہ تاں مال دا اے، ݙوجھا نشہ کیڑھی شے دا اے؟ آپ فرمیندن، ثانیا سکرۃ القدرۃ، ݙوجھا نشہ اے طاقت دا۔ تہاݙے وچوں کئی بندے ہن جنہیں کوں طاقت دا بڑا گھمنڈ اے۔ کیا بات ہے حسین تیݙی، کیا بات ہے حسین تیݙی۔ توں ملیں ہا، تیݙے پیراں تے منہ رکھ کے چماں ہا تے سر وی نہ چاواں ہا۔ سکرۃ القدرۃ، تہاݙے وچوں کئی لوگ ہن، حسین فرمیندے، جنہیں کوں طاقت دا نشہ ہے۔ ساکوں وی تاں ایہو نشہ ہے، اساں کمبوہ تھینے ہیں، اساں ملک تھینے ہیں، اساں ارائیں تھینے ہیں، اساں قریشی تھینے ہیں۔ نا، نا، کوئی نشہ کائنی وی۔ اللہ چاہوے تاں منٹ وچ اکھیں وی ہونجن تے اللہ اندھا کر چھوڑیندے۔ اکھیں وی ہونجن مدنی شاہ تے بندے اندھے تھی ویندن۔ کن وی ہن مگر منٹ اچ، رات کوں ستن تاں ہیڈ فون ہن، سویرے ستن تاں کن کم نہ کریندے ہن۔ قرآن تے میݙا ہتھ ہے، او بڑا بے نیاز ہیوے، عاجز رہے کرو، اوندی امید اچ رہ ڳئے کرو۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، کݙاہیں ہسپتالیں وچ مریضیں کول تساں رلدا تاں ݙیکھو۔ صحت مند ہیوے، شکریہ ادا کرو۔ کئی مسجد وچ ایسے وی ہن، جلے اذان تھیندی ہے، ٹھڈے ساہ کڈھ کے آہدن، ہائے اللہ، اوں ویلے اذان سݨدے ہاسے، تیݙی ڳالھ نہ منیندے ہاسے، ہݨ ساݙے پاسے ہی نہیں چلدے، اساں ونڄوں تاں کیݙوں ونڄوں؟ میں پتھریں نال تقریر نہیں کریندا ٻیٹھا، میں انسانیں دے ٻچے وچ ٻیٹھا موجود۔ بیٹا، آپ بہت اچھا سن رہے ہیں، ساؤنڈ والے ہو کر بڑا اچھا سن رہے ہیں۔ یہ ماں کی تربیت ہے، یہ اور کچھ نہیں۔ اللہ دی قسم ہے میرے بھراوو ذیشان، آنکھ توں آنکھ، تہاݙے منہ وچوں جیڑھا تھک نکلدا پئے، اے وی ہک اللہ دی نعمت ہی وے۔ اے سر، تہاݙے کنے سوہݨا جوان ہا، میں لاہور وچ انہاں چار محفلاں پڑھین، سخی ہا کمال دا، اوکوں ہکا بیماری لڳی وے، اوندے منہ دا تھک مک ڳئے۔ 7 مہینے ہسپتال رہ ڳئے، اوندی زبان دے تالو دے تلے پت قبلہ مکھݨ رکھیندے ہن، جیڑھا اتنا موٹا تازہ ہا، 7 مہینے وچ ہݙیں دا ڈھانچہ بݨ ڳئے، 8 مہینے بعد اللہ کوں پیارا تھی ڳئے۔ حیا کرو، حیا کرو، کوئی میچاں واسطے نہیں وے ڄمے، او کوئی دھرنے واسطے نہیں وے ڄمے، او تہاݙا کوئی مقصد ہا۔ مہربانی کرو، کرکٹ میچاں تے خوش تھیندے وے، او کݙہیں سوچو تاں ہا، تساں کرکٹ دی ڳالھ کریندے وے، چلو میں ایہا ڳالھ چا کرینا۔ محمد آصف ہک بولر ہا پاکستانی ٹیم دا، اوں ترائے نو بالاں ڄاݨ کے کرایاں ہن۔ آئی سی سی پابندی لئی ہے، گھر ٻیٹھے تھیا، اڳلے کرکٹ دے گراؤنڈ اچ نہیں آوݨ ݙیندے۔ جیڑھا ترائے نو بالاں کراوے، اپݨا پیر 4-4 انچ اڳاں چا کرے، اوکوں سٹیڈیم اچ نہیں آوݨ ݙیندے۔ تے توں ودھدے ودھدے حرام کھاوݨ پئے ڳئیں، سود کھاوݨ پئے ڳئیں، تیکوں حسین جنت اچ کیویں آوݨ ݙیسی؟ ایݙا دھنتر نہ بݨ توں۔ توں کیا سمجھے نے، توں گوگل چلا کے، یوٹیوب کھول کے توں وݙا سیاݨا بݨ ڳئیں؟ جنت ایسے نہیں ملے گی۔ سلیمان بٹ ایک بہت اچھا ٹیلنٹڈ پلیئر تھا، آپ جانتے ہوں گے، میں خطیب ہوں، میری یہ لائن ہے، میں سب کچھ جانتا ہوں، یہ میری خطابت کا حصہ ہے۔ سلیمان بٹ تھا، میں تمہیں سمجھا رہا ہوں، کرکٹ کا آج کل تمہیں بخار چڑھا ہوا ہے۔ محمد سلیمان بٹ نے تین کیچ جان کے چھوڑے تھے، ہماری ٹیم کا کیپٹن تھا۔ یہ بابر اعظم کچھ بھی نہیں ہے اس کے سامنے، جان کے تین کیچ چھوڑے، اڳلوں نے ٹیم سے نکال لیا۔ اے جیڑھا ترائے کیچ جان کے چھوڑے، اوکوں ٹیم وچوں کڈھ ݙیندن، تے جیڑھا پورے سال دیاں نمازاں ہی جان کے چھوڑے، اوکوں حسین جنت اچ انٹر کیویں تھیوݨ ݙیسی؟ ذرا ݙسا تاں سہی نا۔ مہربانی کریں آپ۔ مجھے بھائی عبدالحمید صاحب سنتے تھے اور وہ سنتے بھی ہیں آپ بھی۔ ان کی خواہش تھی، ان کی خواہش پر میں آ گیا ہوں۔ میں نے ان کو 1.5 سال ستایا ہے، پھر ٹائم دیا ہے میں نے۔ مجھے ضائع نہ کریں، میں آپ کو ضائع نہیں کر رہا، خدا کا واسطہ مانیں۔ آپ کے سمجھ چرس کا نشہ ہے، شراب کا نشہ، یہ نشہ نہیں ہے مال کا، یہ نشہ نہیں ہے۔ میں، میں، میں کرتے ہیں ہر وقت۔ بکرے کی طرح میں، میں کرتے ہیں۔ بکرے نے میں، میں کی، چھری کے نیچے آ گیا۔ مہربانی کرو، میں، میں نہ کرو، بلکہ کہو، بس تو ہی تو۔ تو ہی تو، تو ہی تو، تو ہی تو، تو ہی تو، تو زبردست، میں زیر دست، تو بادشاہ، میں گدا، تو داتا، میں منگتا، تو غنی، میں فقیر، میں کچھ بھی نہیں۔ میرا اللہ، میں کچھ بھی نہیں۔ جیڑھے 50 سال توں اتے اتے ٻیٹھے نے، تہاکوں تاں مہربانی کرو، تساں میݙی 100% تقریر تے عمل نہیں وے کریندے نا، ول تساں کوئی ڈاکٹر، حکیم جیویں تبدیل کریندے وے نا، تساں مولوی تبدیل کرو، تہاکوں میں سمجھ ہی نہیں آندا۔ میݙے کنے تہاݙا علاج ہی کائنی سر۔ 50 سال بعد کیا ضرورت ہے کرکٹ ݙیکھݨ دی؟ کیا ضرورت ہے سارے ݙینہوار کھوکھے تے ٻاہوݨ دی؟ کیا ضرورت ہے پوترے نال کھیݙݨ دی؟ حیا نہیں آندا؟ یار مس کال ݙیوے تاں ایئرپورٹ پہنچ ویندیں، یار میسج کرے تاں ایم ڈی اے چوک ٹپ ویندیں۔ مؤذن اذان ݙیوے تاں مسیت اچ لت ہی نہیں رکھیندا۔ ݙاڈھا ہی، ݙاڈھا ہی توں۔ تیݙے کنے سویر ساری رات رضائی اچ پیا رہ ویندیں۔ سویرے 5 منٹ توں نماز نہیں وی پڑھدا، تیݙے کنے تاں ککڑ ہی چنڳا ہے، جیڑھا ٹائم تے بانگ ݙیندے۔ تیݙے کنے تاں تیݙا 7 سال دا ٻال ہی چنڳا ہے، جیڑھا 7 وڄے سردی دے وچ منہ وی دھویندے، ٹائی وی پیندے، بوٹ وی پیندے، 4-5 کلو دا بستہ ہی لڑکیندے۔ اوکوں ماسٹر دا ݙر ہے، تیݙی چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، تیکوں قدیر دا ݙر کائنی۔ توں ڈھیٹ ہے بھائی، توں مزے کر۔ انہاں دا شوق نہ تروڑو، شوق نہ تروڑو۔ آخر محفل تے خرچہ کرݨ، انہیں کوں شاباش ݙیو، اے پریشان ہن۔ انہیں دا بابا سپرنٹنڈنٹ ہا ایریگیشن ڈپارٹمنٹ اچ، اور میں ایریگیشن ڈپارٹمنٹ اچ تہاݙے وچوں بندے نہیں ڄاݨدے، میں خود خطیب رہ ڳیا۔ میں چیف کالونی وچ سر 8 سال خطیب رہ ڳیا۔ میں مصروفیت دی وجہ توں ریزائن ݙتا ہا۔ اے ہوں زمانے اتھائیں ہوندا ہا، ایندے کنے پچھ گھنائے، اے میکوں نہ سنڄݨیسی۔ ہوں زمانے چوہدری غفار چیف بݨیا ہا، ول اوندے بعد مرتضیٰ یاسین بݨیا ہا، ول عبداللطیف بݨیا ہا۔ میں اتھاں چیف کالونی وچ خطیب ہم، تہاکوں یاد ہوسی، میں خود ریزائن کیتا ہا۔ ٻہوں وݙا جوان ہا، اوندی وی پریشانی میکوں ہے، تساں انہاں دا دل جوئی کرو۔ اے لوگ پتہ نہیں کتھاں کتھاں خرچ کرن۔ اللہ تہاکوں سلامت رکھے یار۔ جنت کماؤ، تہاݙا ابا وی ہوئے، تہاݙی ماں وی ہے۔ سکرۃ المال، سکرۃ القدرۃ۔ اچھا، اے تاں میں ٻیٹھا بیان کرݨا تے تساں حیران تھئے ٻیٹھے وے، ایمان نال وزن تولو جیلے حسین بیان کیتا ہوسی۔ اچھا حسین سئیں، تریجھا نشہ کیڑھا ہے؟ میݙا حسین فرمیندے، تریجھا نشہ ہے سکرۃ المدح۔ تعریف سݨݨ دا نشہ۔ کیڑھا؟ تساں تھوڑے ڈھلے تھی ڳئے وے۔ سکرۃ المدح، تعریف کرݨ دا نشہ۔ واہ قریشی صاحب رات تاں تقریر کیتی، پھٹے تروڑ ݙتے نی جعفر قریشی چوڑا۔ ایݙو چوڑا تھیا، ایݙو تقریر دا ثواب the late. رات توں ذیشان بھائی آپ نے بڑا میلاد کرایا، ذیشان صاحب آکھیا بھئی وݙا میلاد تے ثواب ختم۔ اے جیڑھی تعریف سݨݨ دا نشہ ہے، سر مہربانی کرو۔ الطاف حسین دیاں تعریفاں کر کر کے کراچی والے اوکوں لندن چینڈا مار سٹے۔ ایویں ہے کہ کوئی نہ؟ ہیں؟ میاں صاحب کوں شیر، شیر، شیر آکھ کے اوندے بلیک لسٹ بݨا سٹے۔ کھلو نہ میری ڳالھ تے۔ یہ جو بڑے بڑے لوگ بیٹھے ہو نا، اپنے سے دو چار بندوں کو آپ نیچے رکھتے ہو، ان سے چائے ان کو پلاتے ہو، سارا دن ان کی تعریفیں سنتے ہو، وہ تمہارے کوئی سڄݨ نہیں ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہک بندہ سپیشل رکھیا، فرمیندے ہن، ذرا ہک میں ایویں تھیواں نا، میکوں ݙس ݙتا کر۔ او ݙس ݙیندا ہا، جلے آپ دی چٹی ݙاڑھی تھئی، آپ نے فرمایا، ہݨ ونڄ، تیݙی لوڑ کائنی۔ او آکھدے، میݙے کم وچ کوئی غلطی؟ فرمایا، غلطی نہیں، ہݨ میݙے چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، اے میکوں وال ݙسا ݙیسن کہ عمر توں کیا ودا کریں۔ تساں ہتھ نہیں چاتا، حالانکہ حق بݨدا ہے، آکھو مولوی کیا۔ کون تقریر سݨے، کون ایسی کرے تے کون سمجھ کرے۔ سکرۃ المدح، انہیں وݙے وݙے لوگوں کوں اے خوشامدی مروا ݙیندے۔ میں کئی پیران عظام ڄاݨداں جیڑھے چار پنج کن ٹٹے نال رکھے ہن، کھاوݨ دیاں مشیناں، تے ولا انہیں دی تعریف کر ݙتی، او چوڑے تھی ڳئے۔ کئی میݙے ورگے مولوی چار پنج بندے نال رکھیسن، او سارا رستہ آہدن، بڑی تقریر کیتی، او کیا کیتے؟ تارے توڑ سکے نہیں، کیا کیتے؟ تقریر تاں او کریندا ہا جیڑھا طائف دے میدان اچ ٻولے ہا، لوگ پتھر مریندے ہن، او دعائیں منگدے ہن۔ کہیں تقریر کیتی ہے، کہیں نیسلے دی پیتی، سیون اپ دی پیتی ہے، روٹی چس دی کھادی ڳئی، نذرانہ کرایہ گھدئی، واہ واہ کر، تیں کیا کیتے وے؟ او مداریا، تیں کیتا کیا ہے؟ تیں کیتا کیا ہے؟ بیٹا، آپ ہنسو نہیں، ہنسو نہیں، اللہ کا گھر ہے، اللہ زبان یہیں کھینچ لے گا، پتہ ہی نہیں چلے گا۔ اے بہار زندگی نہ چل سر اٹھا اٹھا کر۔ خدا نے ایسے ہزاروں نقشے مٹا دیے ہیں، بنا۔ ہر وقت کا ہنسنا تجھے برباد نہ کر دے، کبھی تنہائی میں بیٹھ کے رو بھی لیا۔ پہلا نشہ ہے سکرۃ المال، ݙوجھا نشہ ہے سکرۃ القدرۃ، قاری صاحب، تریجھا نشہ ہے سکرۃ المدح، خوشامدیں دا نشہ، جیڑھے ہر ویلے چئی پٹی رکھسن۔ سئیں، چوتھا نشہ کیڑھا ہے؟ فرمایا سکرۃ العلم، علم دا نشہ ہے۔ ایں نشے وچ دور رہوائے۔ میݙا بابا علی ٻہوں وݙا عالم ہا۔ میݙا بابا علی عالم ہا، لیکن میݙا بابا علی سورج کوں وی آہدا، سورج گواہ تھی ونڄ، میں تیکوں روزانہ نکلدا ہی ݙیہداں، تیکوں ٻݙدا ہی ݙیہداں، تیں علی کوں کݙاہیں ستا ہویا کائنی ݙٹھا۔ اور میݙا بابا علی ایسا ہاوے جیڑھا آہدا ہا، سلونی سلونی قبل ان تفقدونی۔ اے پچھو، اے میݙے کنے پچھو، جیڑھی شے پچھدے وے پچھو، میں تہاݙے کنے جدا نہ تھی ونڄاں۔ میݙا بابا علم دا دروازہ ہا، میݙا نانا علم دا شہر ہا۔ اور میݙے بابے علی دے سامݨے ہک دفعہ ہک بندہ آیا، اوں آکھے، اے ݙسا علی، چیلنج جو کرینے، جبرائیل کتھاں ہے؟ میݙے بابے سڄے ݙٹھا، کھٻے ݙٹھا، پچھاں ݙٹھا، اڳاں ݙٹھا، اتاں ݙٹھا، ول اوکوں ݙیکھ کے فرمایا، توں تاں ہیں۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ساکوں بس اساں پپو پاوݨ تے زور، جیکٹاں پکاوݨ تے زور، اللہ دی، اللہ دا، اللہ دی انہاں دے ݙو گرداناں یاد چا کیتا تے یا 10 ٹینس یاد چا کیتے، بس اپݨے آپ کوں ایکٹیو وائس تے پیسیو وائس یاد کر کے دھنندر سمجھیندے ہیں۔ آپ فرمیندن، علم کا نشہ نہیں ہوگا، عمل ہوتا ہے تو پھر کام بنتا ہے۔ ہݨ میکوں ݙسو، تقریر سمجھ آندی پئی ہے سر؟ سمجھ آ رہی ہے جی؟ سکرۃ المال، سکرۃ القدرۃ، سکرۃ المدح۔ اچھا یا حسین، چوتھا فرمایا سکرۃ العلم، علم کا نشہ، یہ بھی نہیں کرنا۔ اچھا سئیں، پنجواں نشہ، میرے مہربانو، تہاݙی کیا بات ہے؟ فرمایا پنجواں نشہ ہی وے سکرۃ الشباب، جوانی کا نشہ۔ جوانی کو ایسے ختم نہیں کر دینا، جوانی ہمیشہ نہیں رہے گی، یہ نشہ۔ انہاں آکھیا، سئیں، تقریر تاں ݙاڈھی سوہݨی کریندے وے۔ فرمایا، ہݨ ہک آیت ہی سݨو جیڑھی میݙے نانے تے اتری۔ انہاں آکھیا، کیڑھی؟ فرمایا، اللہ دا اعلان ہے، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ سبحان اللہ۔ اے ایمان والے لوگو، او خیال کرائے، جوئے کنے بچائے، شراب کنے بچائے، بت پرستی کنے بچائے، تے اے شطرنج دے کھیݙ کنے بچائے۔ فاجتنبوہ، ان سے اجتناب کرنا۔ جب اجتناب کرو گے، لعلکم تفلحون، ہم تمہیں کامیاب بنا دیں گے۔ جتنے میرے بچے بیٹھے ہو میری تقریر کو، او میاں اپنے ذہن میں رکھ لے، یہ شراب کا نشہ بھی نشہ ہے، یہ مال جمع کرنے کا بھی نشہ ہے، پراؤڈ کرنے کا بھی نشہ ہے، چار ڈگریاں لے لینے کا بھی نشہ ہے، میں میں کرنے کا بھی نشہ ہے۔ ان نشوں سے دور ہو کر ایک نشہ آپ اپنے دل میں لگا لیں، وہ نشہ ہے قرآن کا یا رحمان کا یا نبیاں دے سلطان دا۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ ول میں کیوں نہ آکھاں، منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، واہ واہ۔ حسین زندہ باد۔ ہک دفعہ ہتھ چا کے پڑھو، میں ول آکھساں۔ تیݙی فرمائش کیڑھی ہے؟ ہݨ ݙسی ول میں بھل نہ ونڄاں۔ اچھا، اچھا، مہربانی جناب جی، مہربانی۔ شبیر و شبر دی امی زہرا، نبی دے ویہڑے ہے ڄمی زہرا، تیرے رتبے نوں کون ڄاݨے، امتی تیرے نے کمی زہرا۔ تیرے بکھ تے فاقے دا صدقہ، میں کھاندا شامی تے دھمی زہرا۔ دھیری دے پردے کڄݨ آئی، جناب زینب دی امی زہرا۔ خدا نوں سجدہ کریندے گزری ہے، رات منگے ہے لمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا، تیرے پتراں دا کمی زہرا۔ تیری فرمائش پوری تھی ڳئی ہے، ہݨ میݙے نال پڑھائے۔ منے نہ چہرہ تھیسی او برباد، حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ دشمن حسین یزید دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ سبحان اللہ۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ نہیں کوئی جواب علی کے باغ کے پھول کا۔ ہے دشمن نبی جسے حسین سے عناد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اللہ تہاݙے ہتھ سلامت رکھے، تہاݙا ذوق سلامت رکھے۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے وے، اللہ تہاݙی وی حاضری قبول چا کرے۔ اے ٻولݨ تاں سارا صرف مولوی کوں خوش کرݨ ہوندے، بھئی اساں وی حضور دے عاشق ہیں، نرا توں کائنی وی۔ باقی جیڑھے آئے ٻیٹھے وے، حسین تہاکوں خالی نہیں ولیندا۔ جیڑھا گھٹ توں گھٹ حسین انعام ݙیوے نا سر، اوکوں جنت دا ٹکٹ آہدے ہیں۔ آہا، سبحان اللہ، ہک دفعہ ہتھ بلند کر کے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ بخاری سید دے شعر اڄ کنے کجھ ݙینہواراں پہلے، اے میں دنیا پور دے دوست آئے ٻیٹھن، تے کروڑ پکا ونڄو نا، اوہی پڑھدا۔ اے کیا مطلب ہے؟ پیسے ݙتے نے، فرمائش کیتی۔ یار، اے کیا ڳالھ ہے یار؟ چلو خیر ہے۔ ہݨ فرمائش پوری نہ کراں تاں 50 روپیہ واپس گھن گھنو۔ میں مسے کوٹے تقریر کرݨ ڳیا، تہاݙے چوکی مسجد دے نال جیڑھے دنیا پور دے دوست آئے ٻیٹھے نے، اتھاں ہک شعر میں پڑھیا، میݙا دل کریندا پئے میں پڑھاں چا۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ سبحان اللہ۔ واہ واہ، ساݙی صاحب مہربانی، تہاݙا مرشد تہاݙے اتے راضی ہووے۔ سبحان اللہ۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ بس ہکو سجدہ حضرت امام حسین پاک دا سݨ گھنو، ول زندگی اچ ملوں تے بھاویں نہ ملوں۔ کربلا دی واحد جنگ میݙے دوستو ہے۔ کائنات اچ جنگاں لڑیاں ڳئن۔ جنگ تھیندی ہے تیریں۔